مساء الخير عليكم، مرحبا بكم في عدد جديد من حصتكم أحوال الناس. وصلنا لنهاية مواعيدنا تاع الأسبوع. اليوم نكون معكم بموضوع يهمكم، يهمنا ويهم الجميع، ويخص خاصة الأمهات وبالخصوص النفسات كما نقولون فاس عندنا لو فينومين هذا. on va parler على الجزائريات comment elles se comportent pendant la grossesse, pendant l'accouchement ou bas l'accouchement. On sait que la grossesse n'est pas une maladie. Donc, حنايا باك اللي نحبوا نتفشوا الى اخره. المرأة الجزائرية تفشش بزاف. دونك نهضروا على هذا الشيء من جانب النفساني مع كاميليا. مرحبا بك. الله يسلمك فريدة، مساء الخير، مرحبا بمشاهدينا. دونك كما قلتي فريدة، que ça soit la grossesse ou l'accouchement, c'est une période اللي تعرف المرأة فيها ومام الأسرة لا بتيت فامي، دونك هي والزوج تاعها ان شامبولمون في عاداتهم، في لو كوتيديان تاعهم، وين كاين ان شونجمون كوربوريل، كاين ان شونجمون ميم في لومور تاع الانسان، في المزاج اكسيتيرا، ميم في لا سونسيبيليتي. اي ابري دونك جوست مور لاكوشمون كيف راح نشوفوا باللي الوقت هذاك تاع النفاس يفا راح يكون متميز، المراه حتكون متميزه به تقلبات واحد اخرين. فا بارلي بلوز ان ديتاي على لي كوز بالك تاع هاد التقلبات على المعاش تاع النفاس. معنا ريما دحماني، مرحبا بك ريما. دونك عدتي روبورتاج مع دكتور ميدسان اللي تتكلم على اهميه الرضاعه للاطفال، لي بيبي، لي نوفو ني. دونك نشوفوه جوستومون سي اون دي ايتاب ابري لاكوشمون. الشيء اللي ادانا باش نهضروا على اليوم على لاكوشمون والنفاس هو لو بوز تاع هذا الاسبوع، لا نيسانس كيما يسموه ذا رويال بيبي. دونك لا بوتيت في دونك دو لا رين اليزابيث دانجلتير. صارت tout un buzz autour de la planète على جال هاد الطفلة اللي نزادت. Bon, parce que c'est le choix du roi qui m'a dit, c'est le cas de le dire. Ils avaient un garçon, donc ils ont eu une petite fille. لكن c'est le buzz اللي تندار هو كيت دونك ميدلتون اللي هي la duchesse York اللي ناضت خرجت من لا كلينيك au bout de 10 heures. Donc دخلت la clinique et au bout de 10 heures elle était déjà debout, toute pomponnée, toute habillée, maquillée, sur des talons hauts avec un tout petit ventre comme ça. Donc on s'est dit باللي c'est soit une formule magique, mais لكن اليوم خرجت دعاية باللي شكوا فيها انها ما ولدتش même pas. Donc elle a fait semblant d'être enceinte et c'est une mère porteuse juste pour avoir le choix du roi. Donc باش نوصلوا tellement c'était phénoménal. لكن هذا الشيء صرا تاني في sa première grossesse مع donc le premier enfant تاعها. نقترح عليكم نشوفوا الصورة الأولى تاع la première naissance تاع donc l'héritier. Ça c'était il y a quelques mois, années et quelques, donc le premier enfant. هاي اللي خرجت من الكلينيك تاني. لكن لو بوز تاع هاد المرة سي فريمون au bout de 10 heures. نشوفوا الصورة التالية مع voilà, la nouvelle née. Donc, elle dit 10 heures après qu'elle soit arrivée à la clinique, ولدت en express وعلى بالها وقتاش تولد. ونوري لكم la troisième photo تحضيراتها باش تروح. Regardez, tout ça, c'est des préparatifs باش تروح à la clinique. حنايا vous imaginez bien que المرأة qui تبدا le travail, je pense pas qu'elle ait le temps de parler au téléphone et de se faire belle, de faire une manicure, une pédicure, un brushing, d'être toute pomponnée, d'être toute belle. Donc c'est ça, c'est un phénomène qui a fait bouger un peu la toile et les gens ou les infos, l'akhbar partout. Donc ça a créé un peu. لكن هذه c'est pas un cas particulier. En général, les occidentales, elles sont toujours un peu comme ça dans l'accouchement express. Même la grossesse يعيشوها بطريقة بسيطة انهم comment dire. حنايا on a l'impression qu'on est malade quand on est enceinte. هذا هو ربما الغلطة اللي نديروها ولا peut-être c'est le moment de gloire تاع المرأة. Du coup elle exagère peut-être. Comment on peut expliquer le fait que les orientales وحنا الجزائريات بالخصوص on a l'impression qu'on est malade qui nous enceinte alors que elle continue à travailler في البلدان الأجنبية. Elle continue à travailler parfois حتى يوصل à terme. النظرة الخارجية ولا لا بيرسيبسيون تاع لا غروسيس اون elle-même ومن بعد تاع لاكوشمون تختلف من مجتمع إلى مجتمع آخر. في مجتمع كما قلتي بالك عند لي زوكسيدونتو سي في كوم étant quelque chose de naturel, de normal, que المرأة تعرف تقلبات في
الهرمونات et donc c'est ce qui fait qu'elle va avoir des nausées اللي حنا نعيطوا له حنايا الوحم. سي نورمال كو تكون عندها لا سيكريسيون تاع لي زوستروجين va faire que l'appétit تاعها والشهيه تاعها راح تزيد، دونك راح تعرف شراها في الاكل، دونك راح تاكل بزاف. دونك حاجات كيما هذوما يعني حاجات طبيعيه ما راحش يشوفوها بالنظره تاع المجتمع تاعنا اللي يشوف بلوس هاد الحاجه كوم ايتون اون ريوسيت سوسيال، كانه عند حيكون ان ستاتيو سوسيال جديد للمراه، راح elle va passer de fille de donc بنت فلان الى ام فلان. donc c'est هذاك لو باساج vers هذاك الامومه، c'est ce qui va lui octroyer quelque chose de un statut social qui est digne de respect et tout ce qui s'ensuit. et donc quelque part تاني فريده لو كنعاودوا نولوا شويه en arrière et tout نشوفوا بلي لي grand-mère تاعنا et tout في هذيك لا بيريود وين elles étaient enceintes c'était la période وين on lui donnait de la valeur، وين كانت عندها قيمه، وين كنا نفرحوها فوالا، وين كنا نقدروا نفرحوها ونديروا لها الحاجات اللي تتشهاهم. باسكو افون سي فري كي افي بلوس دو بريفاسيون، دونك ما كانش كاين تاويل كيما دوكا، وين ما كانتش كاينه في هكا اسواق، وين كاين حوايج، وين كاين الاكل، وين دونك بكري كانوا عايشين. سي فري كو جوست ابري لانديبوندونس كان مازال الحياه كانت فيها كانت صعبه، كانت قاسيه، مي سيتي يعني مي بور هذيك لاكوشي دونك النافسه ولا هذيك المراه اللي تكون حامل كي on se plie en quatre باش ان نوفروا لها هذيك الحاجه، باسكو elle a de la vie en elle، باسكو elle va donner de la vie. دونك السلسله تاع العائله راح تزيد، دونك on va lui donner un certain نعطوا لها قيمه كبيره parce qu'elle a le pouvoir de donner la vie en fait. C'est la perception qui côté des hormones, il y a une petite particularité, c'est que le métabolisme tana, les méditerranéennes ont tendance à grossir pendant la grossesse. Et pas que les méditerranéennes, un peu vraiment, juste pour remonter le moral, les Nissa, les Hamlet, où elles ont pris du poids. Naoudou Nfokero qui veut que Kim Kardashian qui est enceinte juste pour le plaisir. Pour même chauffer. Là où ça marche la régie, tu vas la photo. Donc on sait maintenant qu'elle a. Mais même avec sa grossesse et le poids, regarde, donc elle fait attention, elle aime ça, les talons et tout. Chose qui est très déconseillée, je pense, les talons pour les femmes enceintes. Mais voilà, c'est Kim Kardashian en même temps, mais donc elle marche pas beaucoup, j'imagine. Hein. C'est juste pour le prestige, juste pour les apparences. Donc voilà, c'est normal de prendre du poids, mais c'est pas normal de se laisser aller. Il y a peut-être aussi du laisser aller, parce qu'on est lourde, parce qu'on est fatigué, parce qu'il y a un poids et tout. Donc il y a peut-être du laisser aller. Alors que اليوم واش نحبينا نعطوا نصائح بعض النصائح للنساء اللي راهم حاملات comment se dynamiser pendant leur grossesse, comment être يعني يتفائلوا مع الحاله تاعهم. سي اون دي بلو بيل شوز اللي تعيشهم المراه في حياتها، حتى ولو سي ان بو ايبويزون اي رانتون، لكن هي من اجمل الاشياء اللي تعيشوها. كيفاش نصحوهم كيفاش يوجدوا روحهم لو جور دو لاكوشمون pendant 9 mois. Donc à partir du moment où على بالها بلي elle est enceinte, déjà psychologiquement il faut commencer à se préparer من اجل يعني الولاده اولا، ومن بعد باش نجوزوا الى الوحم. Donc le déroulement تاع الى النفس. Donc le déroulement تاع la grossesse وحتى نلحقوا لاكوشمون، هذه الحاجه elle va dépendre de plusieurs facteurs. كاين ديجا المعيار كي امبورطون سي اسكو سي ان انفون ديزيري ولا لا، اسكو كانت حابه هذا الطفل ولا لا، جا في وقت اللي بالك ما كانتش حاباته ماشي مناسب. ثاني العلاقه تاعها مع الام تاعها، parce que quand on est enceinte, la première référence à l'image qu'on a, c'est l'imago maternel, c'est l'image de la maternité اللي عندنا هي تاع الام تاعنا والانسانه اللي رباتنا على الاقل. ومن بعدك دونك العلاقه هذه راح نشوفوا بلي il y a beaucoup de conflits des fois mère-fille qui vont être réglés pendant la grossesse justement parce qu'on va s'identifier à la maman تاعنا qui هي. Il y a souvent des réconciliations après les mamans qui يكونوا يعاودوا يولوا quand elle devient mère elle réalise أهمية الام تاعها. tout à fait. Et donc وكاين ثاني فريده على حسب الحاله الصحيه تاع هذيك المراه، كاين تاريخها، اسكو هاد لا غروسيس جات ابري اون ستيريليتي، دونك ما قدرتش انها تخلف اطفال لمده سنوات ومن بعد جا هذاك لونفون. دونك راح نشوفوا باللي راح تكون بالك في ليبر بروتيكسيون، راح تكون عندها بوكو دونغواس انه يطيح لها. دونك تو ديبون اسكو elle a fait beaucoup de fausses couches avant ولا سي كيك شوز كي فينو هكايا فاسيلمون. تو ديبون نظره، دونك تو ديبون هذاك لونفون اللي راهو في البطن تاعها احنا على بالنا بلي il va être chargé d'affect، دونك كاين لاصقين بزاف فيه احاسيس لداخل، اسكو راح تكون il va être chargé de choses positives ولا de choses négatives. دونك كان هذه الحاجه راح تلعب دور. الحاجه الدوزيام
راح نشوفوا ثاني فريده بلي لو بروميير تريمستر اون جينيرال تاع الجوف راح يكون متميز بتقلبات في الهرمونات. لا تمبيراتور تاع المراه الحامل راح تزيد، راح تتهق، راح تتقلق، الفا با سونتير بيان دون سا بو، الوغا لي نوزي. دونك دائما حاجه تطلع وتهبط، بالك يوغا سيغتان فوا لو ديغو تاع الرائحه ولا تاع بعض الاكل. دونك بلا ما ننساو هذاك لي فوميسمون ريبيتيسيون. دونك التقيؤ هذاك اللي بالك انها ما تقدرش با تاكل، au point وين سيغتان فوا تقدر تكون هذه الحاجه تري نوسيف بوغ ال، وين تحس روحها ديزيدغاتي. دي فوا لي بسيكولوج يهضروا على هذا التقيؤ هذايا كانه اون فولونتي كيلكو بار تاع لو كور انه il garde le bébé et une volonté واحده اخرى inconsciente à l'éjecter, donc à le rejeter, parce que tout simplement لازم وقت. Des fois, physiquement, c'est aussi évident. Le bébé, il est là dans le ventre. Donc, elle devrait être heureuse, contente, elle est enceinte, etc. Mais des fois, les choses, la psyché تاعنا ما فيهاش une logique, ما فيهاش منطق. تقدر تكون حابة mais en même temps ماشي حابة أوفا. Donc, des fois, لازم لها وقت باش تتقبل الجنين، باش تتقبل بلي elle va être une maman. ومن بعد في le deuxième trimestre, en général, كي يبداو يديروا la première échographie ويشوفوا بلي le cœur تاع l'enfant يبدا يخبط، là elle sent qu'il y a de la vie en elle. Et c'est هذاك le sentiment qui est vraiment incroyable من عند ربي سبحانه. Ça va être magnifique, ça va être l'acceptation. وين حتولي دير يدها autour de son ventre comme pour le protéger. وين elle va vraiment commencer à adopter son enfant, elle va l'aimer, et c'est un sentiment très beau, c'est un sentiment de plénitude, وين تحس روحها pleine. Il faudrait pas que ça soit une corvée, bien sûr, qui m'a كتقولي يعني c'est essayer de vivre l'expérience du mieux qu'elle peut. نصحوا طبعا l'activité physique، ما لازمش تكون immobilisée, c'est plus intéressant. La natation est un des sports les plus intéressants. La marche بكل بساطة. نعم. والأكل تاني فريدة، c'est pas vrai qu'il faut manger pour deux. C'est la qualité تاع الأكل، c'est pas la quantité forcément. هذيك le fait que تتشهى c'est plus hormonal, c'est pas forcément les besoins تاعها ولا تاع الجنين. Parce que le problème, un des problèmes اللي حنهضروا عليه في النفاس، ce qui peut déprimer aussi النساء بعد l'accouchement، هو le poids qu'on n'arrive pas à perdre. Donc كاينين اللي encore une fois الطبيعه تاعهم تسمحهم انه يفقدوا rapidement le poids pris، لكن للاسف بعض الاحيان ça reste collé et du coup ça peut créer des dépressions et des petites déprimes passagères. Tout à fait, parce que tout de suite après l'accouchement المرأة دير في بالها parce qu'elle est enceinte معليش si elle prend du poids c'est quelque chose de naturel de normal، mais توجد روحها psychologiquement بلي une fois que راح تولد راح يعاود تولي المظهر تاعها exactement كما كان avant. alors que هاد الحاجة تقدر تكون possible mais ça va prendre du temps. كيما لو كور تاعها خدا 9 اشهر باش انه تبدل وزاد في الفوليوم وتبدل à ce point، كيما لازم وقت دي فوا ميم 9 mois واحد اخرين لازم باش تعاود المرأة تعاود تولي كيما كانت، وين كل حاجة تعاود تولي لبلاصتها، لوتيروس تاعها دونك الرحم يعاود يولي لبلاصتو، اي بي كل حاجة كسوا لاغات الكبدة كل حاجة الفا غونفلي راح تزيد لو فوليوم pour pouvoir nourrir pour pouvoir يعني sécréter assez de vitamines, de nourriture, d'hormones pour elle et pour le fœtus. Donc une fois que راح يخرج il va falloir du temps باش كل حاجة باش لو كور كل حاجة يعاود يولي إلى حالته الطبيعية. مي يقول لك بلي في لي بروميير سيمين كسوا يعني في النفاس هذاك في لي بروميير يعني 40 يوم الاولانيين يقول لك نورمالمون يكون لوتيروس عاود ولا لبلاصتو وتكون ديجا على بيردو 5 كيلو 6 كيلو ناتورالمون. et les femmes qui allaitent en général كيف ça grille les calories. ça grille les calories. دوك نشوفوا يعني فائدة الرضاعة justement كيف comment on peut expliquer que حنايا عادتنا 40 يوم نفاس et que شفنا المرأة خرجت من لا كلينيك au bout de 10 heures يعني elle a été admise et au bout de 10 heures خرجت واقفة et tout. علاش حنا عندنا هذا لو ريتوال تاع 40 يوم et puis تحلى peut-être المرأة c'est peut-être pas très bon pour c'est bien de prendre un cas تكون فشة وتكون la petite star du moment et c'est normal parce que c'est une nouvelle maman. لكن لازم elle s'active، لازم elle reprend tout de suite، elle se remet sur les rails باش تكون بأحسن يعني تكون واجدة من أجل تربية الطفل تاعها. mais en même temps فريدة كل واحد لو ريتم نتاعو باسكو علاه نشوفوا بلي جوست ابري l'accouchement يا une sensation باسكو يا هذيك لا شوت بروتال تاع لي هرمون كي فا فير كو هذيك المرأة في المزاج تاعها راح يكون متقلب وراح تكون مقلقة راح تكون إيريتابل. دونك نشوفوا الأولويات كتسوا في الشعب تاعنا، ولكن quand on parle تاع لو كوبل برينسي هما
première priorité, c'est voilà, ça va être une héritière. C'est une héritière. D'ailleurs, moi j'étais très curieuse, je sais que c'est inutile, mais ça doit pas changer le monde. لكن j'étais vraiment curieuse, est-ce qu'ils avaient la tradition باش يسميوا على اسم المفقودة ديانا. Mais سماوها effectivement Charlotte Elisabeth Diana. Donc c'est déjà pas mal qu'ils me donnent لها الاسم. Ça m'a rassurée parce que c'est vrai que je me demandais est-ce qu'il y a dans leur tradition de faire ça. Ça aussi, il y a aussi la pression de choisir le prénom, la pression des beaux-parents, la pression des parents, la pression des gens et la khiri. Donc ça peut être stressant. نشوفوا قالوا الناس السؤال كان هل 40 يوم c'est peut-être pas abusé, c'est peut-être pas trop. Est-ce que c'est ce qu'il faut للنساء للنفاس تاعهم؟ نشوفوا قالوا الناس نعاودوا نرجعوا لكم. عندك دراري؟ نعم عندي زوج طفله وطفل. ورضعتيهم طبيعيا ولا كنتي مع البيبرون؟ لا ما عمرني لا استعملت البيبرون نهائيا. Madame, vous êtes pour ou contre l'allaitement naturel? Je suis pour bien sûr parce que ça semble évident. Il y a des raisons scientifiques qui l'ont montré, mais aussi pour la proximité de la mère et de l'enfant. Mais ceci dit, si ça doit être extrêmement contraignant, si ça doit être trop difficile, il ne faut pas que la mère souffre non plus. Et si c'est impossible, il faut qu'elle arrête et qu'elle prenne des biberons. واش رايك في النساء اللي يستعملوا يعني ما عندهم الحليب بصح ما يحبوش يرضعوا اولادهم طبيعيا يعني راه اصلا كتدي حقه من حق ولادها. يعني بالنسبه لي انايا المراه اللي ما ترضعش ولدها راه ما غادي يكون حتى حنان، ما غيكون حتى استجابه بينها وبين ذاك الطفل. الرضاعه الاصطناعيه سي بلو فاسيل دو بريباري دي بيبرون ويخلوهم كاين ميم لي بريباريهم يخلوهم في الفريجيراتور ومن بعد يحطوهم او بان ماري يسخنوهم البيبي اي تو ميم اون لابسونس تاعها يقدر لو بابا يعوض الفراغ هذاك. بصح الحليب واسمو يتطلب دابور اون ديسپونيبيليتي، جاهزيه تاع الام في البيت، هذه الاولى ça la dérange. En plus كاين اللي يخمو كوتي استيتيك، لا ماما تخمم تقول لك انايا الاستيتيك تاعي و لو كور تاعي يديفورمي تو مع لاليتمون. مي هذه سي اون ايدي غالطه بالبزاف. اللي تحب وليدها وتحب تعطيه اون بون سونتي على نيسونس تعطي له الرضاعه الطبيعيه. الرضاعه يعني بالنسبه للطفل هي اولا الصحه، ان الرضاعه ديال الطفل الام صحه يكون عنده بنيه قويه، وثانيا نسموها احنا حنان ما بين الطفل والام تاعو، نسمي الحنان بصح باش تقربي ولدك عندك صح هيك. ثانيا الرضاعه يعني معروفه على العموم، يعني ما بين الام والطفل ترضع ولدها كتحاول تجروا ليها صح، تعطيه هذه الحاجات تاع الحليب اللي اصطناعي ولا حاجه يقدر تجيه امراض ما عندوش علاقه بالام تاعو لا، يعني هيك كنشوف انا. Pour mon expérience personnelle, quand j'étais jeune, quand j'ai eu des enfants, je les ai eus très jeunes. Et c'était la pleine vague du féminisme et c'était impensable d'allaiter. Non, je ne l'ai pas fait parce qu'à la maternité, on m'a dit que non, que c'était pas bien, que pour plein de raisons. Et parce que les féministes ne pouvaient pas supporter l'idée, peut-être qu'on abîme ses seins ou bien que ça n'entrait pas dans cette configuration mentale. Et du coup, je ne l'ai pas fait, mais finalement, je l'ai toujours regretté par rapport à mes filles qui ont, elles, allaité. اسكو انت راك ضد ولا مع الرضاعه الطبيعيه؟ اولا وقبل كل شيء الرضاعه الطبيعيه انا ما نقولش ضد، ولكن نقول برك مضره للطفل في حد ذاته ثم للاجيال، لان الطفل من اين يجيب الحنان، من اين يجيب الاصاله، من اين يجيب العروبه للاسلام من صدر امه. هذا شيء طبيعي. حتى في القران كاينه السوره نتاع ويرضعنا الاخر حولين كاملين، يعني ربي سبحانه قال لك رضعيهم عامين كومبلي، رضعيهم من صدرك، ماشي تعطي له البيبرون. البيبرون هذا نستعملوه في حاله الضروره والضروره القصوى، ليس ذكر النساء، يعني مع احتراماتي للنساء عادوا يستعملوها كوسيله فرار، تعطي لبنها البيبرون وتفر، تروح تخدم يا تروح جو نسي با. مي انا نحبذ ان الرضاعه نتاع الطفل تكون من صدر امه، حتى تكون له وقايه بريميرمون جسديا، ثم وقايه فكريا، ثم وقايه مستقبليا. طبعا
الجنة تحت أقدام الأمهات سي نيسيسير طبعا أنهم يكونوا سي لو رول دون فام سي لا رول دو سا في يعني تكون ام وتكون يعني الولاده ربما الاولى ولا حتى اذا كان عندها بلوزيغ لكن فوالا سي المومون دو غلوار لو مومون où تتفشش على الناس دونك على 40 jours parce qu'après on doit خلاص سي فيني 40 يوم il faut reprendre son activité لكن اليوم حبينا نهضروا على التحضير البسيكولوجي للمرأة بوست بارتم كي تولد كي تعاود تولي لحياتها اليومية كيفاش لازم تحضر روحها بسيكولوجيا. هي tout d'abord نشوفوا بلي ça va être chargé d'angoisse au départ. Est-ce que راح نكون ام مليحه je vais être une bonne maman est-ce que راح نعرف كيفاش في جيري لو فواي تاعي surtout si elle a d'autres enfants est-ce que والعلاقه تاعي مع الزوج est-ce que كيفاش ندير باش بالك il va se sentir يعني des fois un peu écarté في هذاك الديو mère enfant surtout quand c'est le premier enfant en général on sait pas trop on a peur de lui faire mal كي نرفدوه on a peur de ne pas savoir كيفاش on va lui donner son bain كيفاش نرضعوه طريقه كيف تاع الرضاعه طريقه يعني ابسط الاشياء العنايه تاع العنايه ولا الرعايه اللي حتقدمها الام للطفل elle va se poser beaucoup de questions وين راح تخاف نهار بابا يدخل اوتور ما راحش تعرف هذه الحاجه بلا ما ننساو déjà la fatigue et tout dépend de l'accouchement ce qui s'est bien passé est-ce qu'il n'y a pas eu de complications est-ce que l'enfant ما زرقش est-ce que c'était par césarienne c'était par voie basse est-ce que forceps قالوا لها il faut le surveiller donc est-ce que ça va être un bébé agité donc مقلق يبكي كل دقيقه ولا ça va être un bébé اللي يبكي غير كي يجوع وكي تشمخ لاكوش donc tout dépend كاين plusieurs facteurs اللي راح يدخلوا en jeu c'est pour ça qu'au départ il faut تكون عندها مساعده من الاهل que ça soit الام تاعها ولا الام تاع الزوج تاعها ولا الزوج تاعها يكون معاها aussi parce que l'accouchement il lui faut du temps il y a pour récupérer déjà نشوفوا بلي il y a certaines femmes اللي récupèrent plutôt que d'autres كل وحده طبيعه تاعها كل وحده il y a des femmes actives des femmes sportives ينوضوا le jour même اللي عندهم une certaine activité un certain tonus musculaire il y a d'autres personnes اللي لا il y a des personnes اللي هما طبيعتهم هكا sont très actives وما يحبوش يسمعوا روحهم بزاف كاين واحد اخرين نو donc tout dépend كيفاش حيعيشوا هذه الحاجه et puis le fait d'accoucher راح يحسوا بفراغ qu'il est un vide qu'il y a plus هذيك la sensation تاع un bébé qui bouge dans le ventre et puis après on voit le bébé il est là l'enfant imaginaire اللي كنا درنا في بالنا حولك ou l'enfant qui est là comment s'en occuper il pleure surtout لا يبكي بزاف كيفاش ندير له ça va l'angoisser راح تتقلق راح تخاف donc نشوفوا بلي une assistance لازم لها après c'est une question de temps حنا نقولوا لهم il faut pas vous affoler كل حاجه حيتندار بالعقل avec le temps اعطوا الوقت لروحكم le corps تاعكم pour se rétablir اعطوا الوقت aussi للطفل تاعكم بالعقل acquérir un certain rythme تاع la nourriture وبالعقل راح تشوف elle va pas s'affoler كي يبكي ça veut pas dire forcément que راهو qu'il est triste ولا que des fois il y a les manifestations c'est باش تكون الام تاعو c'est باش نرفدوه c'est pour le contenir باش نحويوه وراح تعرف الاستجابه راح تعرف الاستجابات تاعها كيفاش لازم تكون autant voulu وما راحش تخاف انها elle demande de l'aide il faut pas تخاف انها demande de l'aide ça veut pas dire que c'est une mauvaise maman c'est jamais تعيط لعجوزتها ولا تعيط للام تاعها باش تقول لها كيفاش ندير ولا هاكي التيبه et c'est important dans les conseils de prendre un moment de répit pour elle-même de profiter déjà pendant que le bébé تاعها يرقد تسيي ترقد il faut qu'elle récupère un peu parce que le manque de sommeil va faire que راح تكون مقلقه وهذه الحاجه راح تنعكس سلبا على العلاقه تاعها مع الطفل باسكو لي بروميير ليان داتاشمون اللي راح يكونوا يعني بينها وبين الطفل تاعها راح يكونوا تري تري امبورطون في العلاقه تاعهم تاع حياتهم كامل لا مانيير دون لاكيل راح ترفدهم ترفد l'enfant la manière dans laquelle elle va le regarder elle va lui parler ça va être très important l'enfant il va tout ressentir il va absorber l'amour la tendresse ou le rejet le mécontentement la peur l'angoisse et tout ce qui s'ensuit donc c'est très important elle demande de l'aide et elle prend des moments de répit elle peut demander dire voilà عندي نص نهار par exemple أنا حابة نرقد ولا راني حابة نروح شي فلان ولا شي فلان même كان كي ترفد روحها. Et pour revenir à ce que tu disais tout à l'heure, Farida, le couple princier qui vient d'avoir un enfant ou les خرجت le jour même de l'hôpital, c'est très possible. Le cas تكون ولدت par voie basse d'une manière normale, il n'y a pas eu de complications là pour elle, le bébé, mais je pense que عندهم tout ce qu'il faut
là où ils habitent. Je pense qu'elle a une sage-femme, un kiné. C'est une sage-femme, voilà. Je me suis renseignée. Je ne sais pas pourquoi ça m'a intéressée. C'est vrai que ça ne change rien à ma vie. Mais c'est elle a été transportée à la clinique حتى نولدت. Donc كاميليا تاني دوكا نشوفوا برك حبيت نقترح عليكم un making of تاع واحد لو فيلم اسمه Postpartum. Donc je vous conseille, c'est un film français اللي يتكلم على la vie après la naissance, يعني كي تولد المرأة معاناتها اليومية. là elle va expliquer un peu علاش هذا الموضوع، ومن بعد مور الريبورتاج نجاوبوا على الأسئلة ربما النقط اللي حتتكلموا عليهم، وخاصة على دور الزوج أثناء هذا لا بيريود تاع النفاس اي دونك المساعدة تاع الزوج في تربية الطفل كي ينزل. نشوفوا الريبورتاج نو لو ميكينغ اوف ونعاودوا نرجعوا لكم. قعدوا معنا. Ce mois-ci, Cinévox, le magazine du cinéma belge, vous dévoile le tournage de Postpartum, un premier long métrage signé Delphine Noëls. C'est un film sur l'histoire d'une femme qui a un enfant. Elle est vétérinaire, ça se passe en Bretagne, tout va bien jusqu'à la naissance de cet enfant. Action! J'ai voulu traiter l'histoire par le biais du thriller. Plus cette femme crée cet amour, plus cet amour devient potentiellement dangereux. On touche à énormément de choses qu'on n'ose pas aborder encore, qui sont tabous, qui sont la maternité, qui sont la pression sociale autour de l'état de jeune maman. C'est rare de rencontrer des films où on laisse autant la place à l'humain, à la sincérité et à la question de qu'est-ce que l'amour de la maman, quoi. Seconde exclusivité Cinévox, le tournage de Puppy Love de Delphine Le Hérisset avec Vincent Pérez. Puppy Love, c'est l'histoire d'une adolescente qui vit seule avec son père et son petit frère et qui découvre la sexualité. Je joue le rôle d'un personnage qui est un peu dépassé par les événements, du coup a un rapport avec sa fille, en tout cas un peu d'égal à égal. Donc c'est son père, mais c'est aussi son ami. L'adolescence, c'est vraiment un thème hyper utilisé pour tous les premiers films, mais je pense que c'est super important pour un premier film de passer par là parce que c'est comme un peu faire sa crise d'adolescence. هذا كان دونك كيما قلت لكم الميكينغ اوف تاع هذا الموضوع المهم كيما قالت هي بريسيون سوسيال لا بريسيون سوسيال تاع جون مامون. المجتمع يستنى انه الام تكون ديجا واجده اللي ديجا فورمي alors que ça s'apprend هي سي با اني انه المراه تكون الام المثاليه. Il faut pas avoir peur, surtout si elle est très jeune, surtout là comme elle a pas de neveu, ربما ما شافتش حواليها des bébés et des nourrissants, donc c'est pas évident. Il faut pas hésiter à demander conseil, prendre des cours ou là aller se renseigner, voir des lieux مع عالم الانترنت. Il y a tout à voir. Donc il y a peut-être des tutoriels à voir, des articles à lire باش تتعلم. هي مدرسة الحياة انها تتعلم تكون ام. Il n'y a pas d'école qui forme les papas ou les mamans. C'est en étant parent, on le devient. اللي راح تتعلم شنو هي الأمومة والزوج تاعها أو الأب راح يتعلم ثاني كيفاش يكون أب والأبوة. صح عندنا هذيك ليماج la première image تاع الأمومة ولا تاع la paternité ça va être les parents تاعنا mais en même temps des fois تقدر تكون une certaine pression sociale donc ضغط من طرف الأسرة كل واحد بلي كونساي تاعو اكسيسيف كل واحد كيفاش يدبر واحد يقول لها ديري له هكا الأخرى تقول لها ديروا هكا دي فوا كاين ميم نزاعات entre les deux donc entre les deux belles mamans ولا les femmes اللي كاين في العائلة وهاد الحاجة راح تكون une source de stress pour la maman qui sait pas quoi faire qui sait pas le faire forcément ou parce qu'elle manque un peu de confiance en elle elle a peur de mal faire elle a peur انها تضر الطفل تاعها كي تلتبي donc نشوفوا بلي هاد لا بريسيون كامل elle est forcément due à l'amour qu'elle a pour son enfant et au fait انها ماذا بها تمد لو ميور ديل لهذا الطفل وين ما تخليش ما روحها انها تغلط ولا انها elle fait pas les choses forcément شغل كي elle se met de la pression باش انها tout de suite راح تعرف بلا ما ننساو دي فوا لا بريسيون فاميليال اللي en critiquant ses faits et gestes vont faire que هذيك الانسانه ما راحش تحس روحها بيان و elle aura même هكايا une humeur un peu dépressive تكون مكتئبه شويه تكون تريست نقدر نقولوا نشوفوها au contraire ساكته بزاف elle est là على بليك كامل واش نقولوا لها نشوفوا انطواء شويه على الذات دونك اون فا فوار كو راح تغيضها عمرها فاسيلمون نشوفوا بلي سي بيريود وين بلوز او موان ليدونتيتي تاعها ولا الي سي ان بو فراجيل الي ان بو فراجيل في هذيك ولازم الاحتكاك ثاني مع امهات اخرى دونك لازم لي سيل كي اون دي اكسبيريونس ربما اللي عندهم دي بيبي ان بو بلو اللي ولدوا مقبل منها جوست
pour savoir, déjà pour la préparer, pour lui apprendre, le nourrisson il dort pas, donc il va la réveiller plusieurs fois par nuit. Ça peut être une surprise, hein, les mamans ou les papas. Ou Aïdan, le passage justement, le passage à l'allaitement, c'est-à-dire la relation, c'est-à-dire la douleur qu'elle peut subir, la remontée de lait اللي تقدر تزعجها تاني. donc كل هذه الاشياء لازم تحضر الامراه اللي تستناهم وتوجد روحها psychologienne, et elle essaye de faire vraiment que ça passe comme une lettre à la poste. وهذا بلو سوتيان جو بونس دو ماري تاني اللي ربما ما يقعدش راقد كي تنوض هي ترضع لو نوريسون، ما يقعدش راقد ربما ينوض معاها ولا des choses comme ça. donc participer aux tâches, ne pas dormir tous les deux. Voilà, c'est ce que je veux dire. Très juste Farida, parce que le bébé كما انه راه يبدا يبني علاقه tout doucement avec sa maman, علاقه اللي كانت كاينه ديجا في لا في انترايوتيرين، مي الاب quelque part باش ما يحسش روحه en dehors de ça لازم انه يرعى ثاني هذاك الطفل. يعني le bébé il a besoin d'une maman et d'un papa où il est capable de reconnaître la voix de son papa, surtout si celui-ci lui parlait pendant la grossesse. Les études qui ont été faites dans ce sens شافوا باللي le fœtus يقدر يسمع اصوات من العالم الخارجي، même quand يقدر يعرف يعني لا فوا تاع لا مامون تاعو، ريحتها، même دقات القلب تاعها وماما وين راهي راقده وماما وين elle est en activité. donc نشوفوا باللي يعني c'est des choses qui vont être gravées في l'inconscient تاع le bébé et celui de reconnaître sa maman. tout de suite نحطوه على كرشها يسكت، نحطوه على صدرها، يعني من عند ربي il va vraiment se calmer. donc pour ce qui est du relais حاجه مليح للعلاقه ديجا تاع بين الاب والطفل، et en même temps باش الام ما حاش تحس روحها étouffée et envahie par هذاك le bébé qui pleure tout le temps. elle est tout le temps là, elle s'oublie، ومن بعد elle est irritée، ومن بعد راهي خايفه، ومن بعد نشوفوا بلي des fois l'état d'épuisement, de fatigue physique et morale vont déteindre négativement على عمليه الرضاعه. encore une fois وين راح تكون هذيك العلاقه elle va rappeler un peu العلاقه الالتحاميه اللي كانت قبل لاكوشمون وين ils vont former qu'un en fait. et puis الرضاعه يعني كل وحده كيفاش تشوفها. il y a certaines femmes qui sont à l'aise avec ça، اللي ماذا بيهم انهم يرضعوا باسكو بدورهم يعني يرضعوهم، ولا باسكو tout simplement elle voit ça comme étant un geste qui est naturel, qui est beau, elle a envie de tout donner à son enfant، ou parce que باش تعاود تلقى هذيك العلاقه الالتحاميه. unique يعني c'est vrai que c'est douloureux peut-être لكن c'est unique يعني احساس ما كانش ما نقدروش نقارنوه بحاجه واحده اخرى في العالم. وكاين ثاني d'autres femmes اللي بالك عندهم من difficulté par rapport à ça. كاين d'autres اللي يقدروا يعرفوا des frustrations باسكو حابه ترضع à tout prix، mais une fois que تولد يروح لها الحليب ولا تقول لك ما j'ai pas assez de lait ولا mon enfant il arrive pas انه يرضع وانه il y a pas une grande quantité. et donc des fois c'est une frustration، تحس بلي elle a pas pu انها تشبع رغبات الطفل تاعها البدائيه، تقدر تحس في روحها انها نقص. donc هذاك العمليه تاع الرضاعه سي با برك لاكت اون لو ميم، يعني سي با فورسيمون لو نورير، سي توت لاتونسيون ولا كامل الحاجات اللي راح لا سيمبوليك ولا الرمزيه اللي الاشياء اللي راح العاطفيه اللي راح ترتبط بعمليه الرضاعه. فيها الاحواء تاع الطفل انه الام راح تحويه، يفا سو سونتير هو في امان en sécurité، راح تحس روحها هي بلي elle est complète، il y aura une plénitude et ça va être un moment d'intimité بينها وبين son enfant. ça va être quelque chose qui est censé être يعني quelque chose de un moment de partage et de pure يعني douceur et amour. Et c'est pour ça qu'on déconseille certaines femmes à allaiter au moment où بالك ما تكونش bien وتكون stressée وتكون anxieuse. parce que ça communique son stress مباشرة للطفل تاعها. justement حنشوفوا الروبورتاج اللي عدتيه دونك لو ميدسان اللي قابلتيها elle mène un combat justement تحسيس من أجل الرضاعة pour ne pas abandonner justement هذا le geste naturel. le geste naturel. هي طبيبة مختصة في طب الأطفال، متحفز بزاف وحابة دير حملة للمحافظة على الرضاعة الطبيعية، عن الأهمية تاعها لحياة الطفل وحياة الأم، مالغري كما نقولوا الآلام في الرضاعة ولا كاين لو ستريس على ماما بالك كي تقلق يقول لك راح لها الحليب ما عندهاش الحليب بزاف كامل. دائما هاد المعتقدات هي حابة تحد منهم وتحث النساء أنهم يواصلوا في الرضاعة الطبيعية. نشوفوا جوستومون الانترفيو اللي عدتيه معها ونعاودوا نرجع لكم. بقيتوا معنا.
الرضاعة الطبيعية بالنسبة للحليب تاع الأم حليب معمول كما نقولوا بالرومية سور ميزور، يوالم الطفل بارابور لعمرو تاع الصح، ولا كان كاش يسموه بريماتوري ولا زاد قبل الوقت. الحليب هذاك يجي يوالم ان بريماتوري في لي بروتيين في لي ليبيد في السكر، يجي متوازن على حسب العمر تاع الجوف تاع اليمات. ولدت في 7 شهور، هذاك الحليب يجيب لهذاك الطفل قيس 7 شهور، ولداتو في 9 شهور يجيب له الحليب في 9 شهور. والحليب تاع الام يتبدل مع الاحتياجات تاع الصغير. عندك الحليب تاع السمانه الاولى، الحليب بين السمانه الاولى وشهر، والحليب من بعد. السمانه الاولى فيه بزاف لي بروتيين، فيه بزاف لي زانتيكور، سي دي كومبوزيسيون ماشي كيف يتبدلوا مع الوقت. الحليب تاع اليمات يحمي الصغير من الامراض المرضيه انفكسيوز المعديه. الصغير اللي يرضع من يماه اون بلوس من المضادات الحيويه اللي جابهم في الدم تاعو من يماه. كاين مضادات حيويه في الحليب، كاين خلايا تاع الدفاع المناعي في الحليب، خلايا تاع الدفاع المناعي. كاين واحد المكونات اللي تدافع تانيك على على الطفل في الحليب. دونك هذه من جهه المناعه. كاين من جهه الحساسيه، الحليب تاع الام قليل وين الحساسيه تجيب ماشي الحساسيه بارابور للحليب، وين حاجه جازت في الحليب تاع الام دير حساسيه للصغير، مي ما كاش حساسيه للحليب تاع الام. والحليب تاع الطفل يعاون الجهاز الهضمي تاع الصغير باش احنا نقولوا بالعربيه يولي عاقد، يكبر. كي يكبر هكذاك ما يديرش لي دياغي بزاف، وكي ما يمرضش الاسهالات هذوك ما كاش حساسيه، باسكو الحساسيه تجوز عند واحد اللي عنده ديجا في والديه ولا في فاميلته اللي عندهم الحساسيه بصح على لوكازيون دون دياغي. دونك يحمي من الحساسيه، يحمي من الامراض المعديه، يعاون النمو الذهني، باسكو كاين واحد المواد الدسمه في الحليب اللي تساهم بطريقه مباشره في النمو الفكري والنمو تاع العينين. الحليب رضاعه تقليديه بصح هي رضاعه طبيعيه، ما يمكن تنفسو تقليدي، انا نتنفسو من زمان، سا نو زامبيش با نتنفسو دركا. دونك الرضاعه تقليديه بصح العلم دركا حفر في الرضاعه الطبيعيه. والحليب اللي هو يتباع برا صقموه سياو يوسوه يديروه بلي بروش من الحليب تاع الام بصح jamais d'ailleurs l'organisation mondiale de la santé elle oblige les firmes تاع الحليب باش في البواطه تاع الحليب تاعكم قراو كي تشدي بواطه تاع حليبك مكتوب حليب الام هو الاحسن. حسب لكم هذاك مول لابوراتوار سا لوي في بليزير يكتب هذه، مي لو ام اس باسكو سي سور كو لو لي ماتيرنيل هو المخير اوبليجاتهم يكتبوه باللي هو الاحسن، وجامي يكون كيف باسكو كاين حوايج ما نقدروش نقلدوهم. الرضاعه ما تبدلش لاسبي تاع الصدر، باسكو واش يبدل لاسبي تاع الصدر عند سا ديبون لا بو تاع الام. كاين الامهات اللي عندهم يديروا لي فيرجيتور، كاين اللي جامي يرضعوا عندهم لي فيرجيتور في صدرهم باسكو الصدر يتنفخ في الجوف، سي با باسكو رضعت لي باسكو رفدت. وكاين عواتق اللي جامي رفدوا جامي واسمو عندهم دي فيرجيتور في صدرهم باسكو كي يقرب العاده الشهريه يتنفخ ويتعاود وتشوفي عندهم دي فيرجيتور. دونك الحليب ما يبدلش لاسبي فيزيك تاع الحليب. كي تكمل الرضاعه الام الصدر يولي كيما من قبل. الام كي توجد روحها تسعى صغير لازم تكون على بالها باللي رايحه تكون عندها تجربه افي، هذيك التجربه توجدها رايحه نكون نرضع ولا ما نرضعش، هذا سيتان شوا يولي لها. كاين الامهات تقول لك انا ما نرضعش، هذوك نقدروهم. دركا اللي يحبوا يرضعوا يلزم توجد روحها
قال عندي كاين نساء اللي عندهم هذاك لو ماملون داخل قبل في الجوف تخرجوا. كاين ما شكون دي ماما داخل كومبليتمون ما عندهاش ماشي بلا داخل كي شغل سره تلمو كانت واعيه على حابه تردع الصغير تاعها الاول جوزت 3 شهور الاخرين تاع الجوف تجبد بالتيغلي تجبدوا واليامات الاولين باش تردع وليدها تجبد لو ماملون بتيغلي وتمدلو وليدها يرضع وردعاتو وولداتو بسيزاريان. نعطي نداء الجدات كسوا من جهه الاب ولا الام ماذا بكم هذوك ماهوش يشبع حليبك ماشي ينفع باسكو دي فوا هما نيتهم مليحه بصح خلوها الام دير التجارب تاعها وحدها ولا ما شجعتوهاش بعدوا عليها ما تشجعوهاش تنحي الحليب ولا تحبوها هي وتحبوا وليد هاد وليدكم ولا بنتكم الصبي جديد ولا ما شجعتوهاش تبدوا روحكم خلوها هي تروح دير التجارب تاعها تروح تشوف طبيب تروح تشوف اللي يردعوا ديجا ولا ما عندكمش تجربه خاطش ما كاش يمات اللي حليبها ماشي ينفع. كاين دراري اللي على حساب الخليقه تاعهم ودو فامي سمين كاين اللي يعودوا سمين واللي يعودوا رقيق. الدنيا كاين سمان كاين رقاق كاين متوسطين يفو اكسبتي. المهم كي تدي لوليدها المتابعات طبيه يقولها الطبيب بلي راهو في حاله جيده كاين هذه ديجا وكاين حوايج ثانيه كما دابا نقدر نقولهم كاش الام تعرف بلي وليدها راهو يشبع كي تسمع لهادوما كاع يديك كاين حاجات اللي يقولوا لنا بلي صغير راهو يشبع ارضع ارقد وحده زوج كل ما تبدلي له تلقاي لاكوش تاعو معمره منين راهو يجي هذا الماء صافي راهو يشبع وكي تديه للطبيب تلقاه زاد في الميزان راهو يشبع ما زادش كيما حبت عجوزتك ولا يماك ولا باباه ولا نتيا مي راهو يزيد النمو تاعو مستمر يتبع لاكوب سي بون. رضاعه ما تكتريش ما تخليش يمص فيك كي تمديلو يجبد ما تمديلوش يجبد غير لو بو تاع لوسان تاعك بس كي يبدا يعضك هكذاك في لو بو يجرح وكي يجرح صافي مال ومن بعد لا ماما تولي كي يجي وقت مد الرضاعه لوليدها تخاف الا بور ومن بعد تحبس ومن بعد تنفخ ومن بعد صافي دي كومبليكاسيون تقدر تروح حتى لابسي تاع الواسمو ولابسي هذاك جوست باسكو ما عرفتش باللي كي يكون صدرها معمر لازم تفرغه كي تفرغ ريغوليرمون صدرها هذاك يتحجر الحليب ومن بعد يمد التهاب كاين عندنا كي شغل تويوات تاع الحليب في الصدر يلتهبوا صافي مال مع الاول ومن بعد لو فات الحليب راه محجر كل حاجه كي تكون راكده يكون فيها لي ميكروب الحليب كيف يبدا انفلاماسيون ومن بعد ميكروب ومن بعد قيح ومن بعد ابسي ولا ما علي ماركي افي ونسى اللي قدامها كاع سون ماركي افي باسكو شافوها جاها ابسي وجعها كي تعرفي كاش تردعي تعلمي قراي نسى كاع دركا قراو الاخرى لحقت يا سيغتان نيفو قراي ما قريتيش سقسي طبيب قال ما تعرفيش في الدار كل واحد واش يقول لك روحي للطبيب كي تروحي انا كاين دي مامون يجوا افيك اون ليست دو كيسيون جي بوكو دو ريسبي بوغ ال ما نعرفش حبيت نتعلم تجي تشوف وليدها نعطي لها لوردونونس ومن بعد تشد لي ورقه وتبدا تقرا لي كاع الاسئله اللي جاوها الطبيب معمول هذا الشيء تانيك سقسيه يفهمك تعلم باللي الطبيب مخدوم باش يعطي وقت سورتو بالاخص الطبيب تاع الاطفال ماشي بومبي ماشي غير تديلو غير كي يكون مريض الطبيب تاع الاطفال الخدمه تاعنا جزء كبير تاع الطب الاطفال وقايه دونك كي تروحي تداومي لي كونسلطاسيون تاع الطب عند الطبيب تاع الاطفال وين ما كاش الطبيب تاع الاطفال تشوفي الطبيب نورمال جينيراليست تماتيك كي تروحي تشوفيه منها كاين حوايج انت ما تشوفيهمش الطبيب يشوفهم قبل الوقت ماشي حتى يواسو وكاين نصايح اللي يمدلك وكاين تانيك الطبيب كي تروحي للطبيب يواسيك يلانكوراج باسكو لا ماما كي تعود ترضع تسحق تشجيع
دونك لو ريزومي سي تسحق تشجيع كي تكون ترضع وتسحق تشجيع الام اون جينيرال كي تولد. دونك فوالا نشكروها الدكتوره للنصائح تاعها كانت كاع نصائح وتوجيهات، وحتى على ان المراه مامينه ما تعرفش ماشي عيب الا كان البروميي بيبي تاعها ما كاش لونتوراج تاعها واحد كبير يعلمها تروح للطبيبه وهي تعلمها. Akid, il ne faut pas hésiter à poser des questions qui m'a dit Camélie un peu plus tôt. On n'a pas pensé, c'est vrai, on n'a pas pensé aux médecins, mais طبعا le gynéco ou le pédiatre يقدر ينصح الأمهات بطريقة جدية. وكما قالت elle a besoin d'encouragement, encore une fois, de son entourage, من الأولياء. Les beaux-parents, il ne faut pas يتلبوها بزاف تاني encore ما تعرفيش ديري ولا ما ديريش أنا. Donc il y a peut-être هذوك les conflits النزاعات الموجودة كما شفنا في la pression sociale déjà, les belles-sœurs ربما ولا les ou peut-être si elle est en concurrence avec quelqu'un d'autre. Donc il faut vraiment المحيط تاعها لازم يكون إيجابي. لازم يكون متفهم وإيجابي. وثاني يفو يديروا حاجه في الاذهان تاعهم، هي حتى مرأة ما تشبه المرأة واحده اخرى، حتى مرأة ما عندها نفس الطريقه كيفاش تربي كما مرأة واحده اخرى. دونك وكل واحد لا بيرسيبسيون الادراك تاعو للامومه. شاك فام كيفاش راهي تشوف الطفل تاعها، شاك فام واش راهي حابه تمد للطفل تاعها. دونك نشوفوا باللي طريقه تاع التربيه وكيفاش نرضعوا وكيفاش نلتاو لي سوان ماتيرنيل سون ديفيرون. تو ديبون déjà de la relation entre la maman et l'enfant. Tout dépend de sa relation هي مع son mari. Tout dépend هذاك الطفل اللي شارجي دو كال جور دافيكت وكيفاش هي الانفيزاج انها تلتبه. دونك ا بارتير دو هاد لي بارامتر كي سون تري différents, c'est clair que des fois les conseils كان يكونوا beaucoup de conseils يكونوا صح tout le temps il faut ديري هكا و il faut pas ديري هكا etc ça va la mettre dans une situation d'échec. وين حتى تحس روحها بلي راهي امراه ام فاشله، بلي ما راهيش تعرف، بلي elle est pas bonne à être mère ou elle ne le sera pas forcément. Donc soit ça dépend de sa personnalité, soit elle va se dire non, je vais faire à mon rythme, je vais prendre je me vois à l'aise fait. هنا لو كان عندها une certaine affirmation d'elle-même وكانت عندها وضوح في الافكار، ما كانتش forcément dans un état de fragilité psychologique وين elle est un peu déprimée وين راهي مقلقه. Donc tout dépend كيفاش عاشت الظروف اللي عاشتهم pendant sa grossesse, pendant l'accouchement et après l'accouchement. Donc il y a بزاف حاجات اللي راح يدخلوا en jeu. Et certaines mamans, non, au contraire, ça va être une maman qui va prendre les choses d'une manière négative, dans le sens où هاد الدبارات هذوما راح يخلوها انها سواء حتقول لهم هاكو elle va déléguer des choses à son mari, à sa belle-maman, surtout là كانوا عايشين في la grande famille, à ses belles-sœurs. وين عملت التغذيه elle va déléguer à quelqu'un d'autre parce qu'elle aura peur, parce que فهمت le message تاعهم comme si elle n'était pas capable ou elle n'était pas à la hauteur ou elle pourrait lui faire du mal ou elle pourrait le mettre en danger. Donc tout dépend هذوك les messages ماشي في الهضره forcément, les messages implicites اللي تقدر تكون تلقاتهم كيفاش هي فهمتهم، كيفاش هي حستهم بلا فاصون تبارلي ولا في لو روغار ولا في لا جيستويل تاعهم. دونك il y a ça et il y a aussi بالك elle va prendre بالك la décision de ne pas allaiter parce que c'est vrai que les premières fois ça fait un peu mal. Dans certains cas l'enfant il va يعني حاجات توجعها شويه، راح تنجرح شويه le fait que بالعقل باش l'enfant راح يتعلم ثاني comment il va sucer. c'est pas quelque chose d'inné forcément, لازم au moins quelques minutes باش حتى يجي الحليب باش راح يتعلم. دونك طريقه كيفاش راح تحضنوا كيفاش راح ترفدوا كي تكون ترضعوا، هاد لي شوز فون انفلوي على لا ريلاسيون تاعها مع الطفل تاعها. اي بي لو كان تكون اون بريسيون يعني في الاكستيريور وفي العائله وراح تكون ديبريمي وراح تكون مقلقه وراح تكون محيره، كي تكون ترضع هذاك الطفل ça va pas être quelque chose de spontané, un moment de bonheur où on va le caresser, le cajoler, discuter avec lui. Ça va être comme si que ça machinal, corvée ولازم ما نغلطش ولازم كيفاش واقفين عند راسها. Donc ce genre de choses vont faire que الطفل راح يتضرر وهي حتتضرر. au lieu d'être un moment de partage, un moment de plaisir اللي فيها رعايه تاع الام, ça va être plus un moment qui va être chargé de choses très négatives pour les deux en fait. D'accord. Donc شكرا لك كاميليا. نشكرك ريما على الروبورتاج ونصائح اللي تلاقيناهم اليوم. دونك encore une fois احنا تحت تصرفكم، ما حبيتوا تتصلوا بنا اللي عندكم اسئله اضافيه لكاميليا ولا حتى الدكتوره نوصلوها لهم نجاوبكم avec grand plaisir. احنا encore une fois الباج فيسبوك تحت تصرفكم باش تتصلوا بنا اللي حبيتوا تشاركوا معنا تقترحوا علينا مواضيع جديده ابتداء من يوم
الاحد ان شاء الله. من هذاك الوقت نتمنى لكم امتع الاوقات، سورتو هذا الويكاند ان شاء الله. بروفيتي، ريحوا من هذا الاسبوع ربما اللي كان ان بو دور. بون ويكاند كاميليا، بون ويكاند ريما، بون ويكاند ا توس. نتلاقاو ان شاء الله يوم الاحد، وعندكم موعد مع البيست اوف تاعنا كما كل ايام، كما كل سبت. مع السلامه.